سلام دوستای عزیز، من بر شما یک داستان کوتاه را بر خوانش میگیرم بر زبان پشتو. همچنان ترجمه ازی بر زبان دری است و لغات ازی داستان در آخر متن در آخر درس آمده. بعدا لغات شما میخوانیم. اول شروع میکنیم بر خوانش داستان. لنده کیسه، داستان کوتاه. سهار چای لحقی سر څښم. چای صبح با او می نوشم. بودا سهار وقتی لکوره بهر شو. آدم ریش سفید صبح وقت از خانه خارج شد. پلاره که لیو موتر سره تکر وکر او زخمی شو. در طول راه با یک موتر تکر کرد و زخمی شد. شاوخوا خلق پیرا طول شد او نکتی روختون ته ورساو. مردم چهار اطراف جمع شدن و به یک شبخانه نزدیک او را رساندن. دکترانو د بودا لومړني ټپونه وتړل. دکترها زخمهای اولینی آدم ریش سفید بسته کردند و یا پانسمان کردند. او ورته وویل و برش گفتند تاسو باید التراساوند معاینات وکړئ. شما باید معاینات التراساوند کنید. ځکه کیدای شي چې د بدن ځینې ژور او حساس ځایونو ته مو صدمه رسیدلی وي، به خاطر که امکانش است که به قسمت های اساس و عمیق بدن شما صدمه رسیده باشد. بودا اندیښمن شو او ویل چې بیړه لرم. آدم ریش سفید و تشویش شد و یا خفه شد و گفت که من عجله دارم. اضافی معایناتو ته اړتیا نشته. بر معاینات اضافی ضرورت نیست. دکترانو د بیړې دلیل ترې وپوښت. دکترها دلیل عجله داشتن آدم ریش سفید ازش پرسیدن. هغه وویل او گفت میرمن می د بوډاګانو د پالنې مرکز کې ده. خانمم در مرکز مراقبت های کهنسالان است. هر سهار هلته ځم او له هغې سره چای څښم. هر صبح اونجا می روم و با او چای می نوشم. دکترانو وویل اندیښنه مکوه. دکترها بهش گفتن تو تشویش نکن. موږ هغې ته خبر ورکوو. ما به او خبر می دهیم. بودا خفه لهجه وویل. آدم پیر به لهجه بسیار خفه گفت هغه الزایمر ناروغی لري. هیچی ته پام نکوي. او مریضی الزایمر دارد. به هیچ چیزی توجه نمی کند. حتی ما هم نپیژنی. حتی مرا هم نمیشناسد. دکترانو به حیرت وویل. دکترها به تعجب گفتند هغه چې په دې نه پوهیږي چې تاسو څوک یاست، او که به یې نمیفهمد که شما کی هستین، نو بیا ولې هر سهار هغې څخه د چای لپاره ورځئ؟ پس چرا هر صبح نزد او به خاطر نوشیدن چای می رویم؟ بودا په ژړغون آواز وویل. آدم پیر با حالت بغض گفت مگر زه پوهیږم چې هغه څوک ده. مگر من خو میفهمم که او کی است. دوستای عزیز، به لغات از این داستان متوجه شویم تا برتانی داستان آسانتر شود. بهر خارج و یا بیرون شدن. روغتون شفاخانه. لومړني اولینی. ټپونه زخمها. تړل بسته کردن. ژور عمیق. اندیښمن خفه یاد به تشویش شدن. بیړه عجله. پالنه و یا پالنې مراقبت. څښل نوشیدن. اړتیا ضرورت. بودا پیر یا ریش سفید. ژړغونې حالت بغض.